واقعی یار شیر ہے۔ اٹیک کرن لگی۔ جھولا بیس آلی سائیڈ پر آئی گیا ہوا ہے اور اس سائیڈ پر تساں کی دساں کہ جناب اے تکو تساں، بیرنگ پیڈ جڑا تبدیل ہویا ہوا ہے۔ اے بیرنگ پیڈ جڑا پرانا کڈیا نے نا، اے او آلا ہے۔ اور اے جڑے بیرنگ پیڈ پے ہوئے نا، اے وی پرانے نے۔ اے جڑے پے ہوئے نے، اے وی پرانے نے۔ او جڑا کھلتے آ، او وی پرانا۔ اور اس سائیڈ پر تکو تساں، اے نویاں نی لک تساں تکنے پے۔ اے دیکھو۔ اور اسے طرح تساں کی ہن پارلی سائیڈ دسنے آں۔ نیکسٹ جڑے دو نا، او اے دیکھن۔ اک پرلے بیم نا، اک ارلے بیم نا۔ اور اے جتنے پرانے نا، اے دیکھو اوپر لکھیا نے اسلام گڑھ۔ پہلا بیرنگ پیڈ جڑا ہے، او اس نے اندر لوڈ ہوئی گیا ہوا ہے، اور ہن دوسرا پیڈ جڑا نا، اس کی آنے لگے ہوئے اس نے اندر لوڈ کرنے واسطے۔ اور ہن تساں کی دسنے آں جناب، تکو اس سائیڈ پر جیک لگے، اور اسے طرح ون بائی ون کری کے نا، اے اگلے پر جاسن، اسے طرح اس تو اگلے پر، اور اسے طرح جناب اے سارے بیرنگ پیڈ جڑے نا، او تبدیل کرسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا سو۔ تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 16 اگست اور دن ہے اتوار نا، اور اس ویلے موجود ہاں رٹھوا ہریام برج پر۔ اور جس طرح کہ تساں پتہ کہ بیرنگ پیڈ نی تبدیلی جڑی ہے نا، او کنٹینیو ہے، اور ماڑی کوشش ہونی ہے کہ تساں کی ہر ولاگ نے اندر کمپلیٹ انفارمیشن اور کمپلیٹ ڈیٹیل جڑی ہے نا، او دسی جائے۔ اور اس تو پہلے جس لے بیرنگ پیڈ تبدیل ہونا شروع ہوئے سن نا، تساں کی فرسٹ ولاگ وچ کمپلیٹ ڈیٹیل دسی سی کس طرح بیرنگ پیڈ تبدیل ہونے۔ بیس آلی سائیڈ پر تساں کی سارا ویو دسیا سی۔ اور اج بھی جناب تساں کی بیس آلی سائیڈ پر لے کے جاساں، اور جس جگہ پر بیرنگ پیڈ تبدیل ہوئے ہوئے نا، اس جگہ کی تساں کی دساں کہ کس جگہ پر بیرنگ پیڈ نویں فکس ہوئے اور پرانے بیرنگ پیڈ، او بھی تساں کی دساں۔ اور اس تو بعد جیک جڑے نا، او کس جگہ پر لگنے، ساری ڈیٹیل انشاءاللہ تساں کی اس ولاگ کی تکنے واسطے لبسی۔ تے اچھو کنٹینیو کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ واقعی یار شیر ہے۔ یہ تو اٹیک کرن لگی۔ دعا ہوئی گئی ہے، تلاوت قرآن مجید بھی، اور اس تو بعد ہن بیرنگ پیڈ نی جڑی تبدیلی ہے نا، او شروع ہونے آلی ہے، کیونکہ ایکسپینشن جوائنٹ جناب اج مکمل ہن، اور سامان جڑا نا، اس کی پہلے اپنی جگہ پر کھڑسن، اور پھر مڑی کیا ہے، اس تو بعد بیرنگ پیڈ اور باقی ساری جتنی بھی مشینری ہے نا، وہ بیس آلی سائیڈ پر لے کے جاسن۔ دیکھن لگے ہو، پیمانے جڑے نا، وہ بھی ٹکے ہوئے ہیں۔ اور باقی اس سائیڈ پر جتنا بھی ہائیڈرولک، تساں پتہ ہی ہے کس طرح جیکاں نے نال سارا سامان فٹ کرنے ہیں۔ سب تو پہلے بیس ہی جانے نے اور پھر جائی کے صفائی وغیرہ کرسن۔ جس جگہ چ جیک فٹ کرنے نے، اس جگہ کی جیہڑا نا بالکل صاف ستھرا کری کے، سیٹ کری کے، مڑی کے جیک جیہڑے نے او فٹ کرسن، اور جیکاں نی جسلے فٹنگ ہوئی جانی ہے، سامان جیہڑا نا او سارا بیس وچ پہنچی جانا۔ اس تو بعد پھر جیک جیہڑے نے انہاں کی آن کرنے نے اور پھر اس کی چائی کے مڑی کے پرانے بیرنگ پیڈ کڈی کے مڑی نویں بیرنگ پیڈ جیہڑے نے او لانے نے۔ اور اس سائیڈ پر تساں تکنے پے منگلا ڈیم نا ویو جناب۔ منگلا ڈیم کافی تیزی نال 1242 نے پاسا جائی رہیا ہوا ہے اور اس سائیڈ پر بالکل برابر پانی آئی گیا ہوا ہے۔ تھوڑا ہی فرق رہی گیا ہوا ہے۔ پارلی جیہڑی ہائٹ ہے نا، اے جتھے ٹینٹ لگیا ہوا ہے، اس نے جسلے اوپر ہویا تے پھر سارے پانی پھیلی جاسی۔ اور اس سائیڈ پر فشنگ آلے بھی بیٹھے ہوئے ہیں۔ کرین اپنی مخصوص جگہ پر کھڑی کری کے مڑی کے اس کی فکس کرسن اور اس تو بعد پھر اسی ورکنگ وچ آنسن۔ اس ٹاپ نا ویو تکنے پے ہو، اور اس سائیڈ اپروں جھولا جیہڑا نا، او بیس آلی سائیڈ اپر لے کے گئے، اور اس نے اندر سامان جیہڑا نا، او لوڈ کرسن۔ تے کیا خیال ہے، تساں کی بیس نا ویو دکھائیے کہ کس جگہ پر بیرنگ پیڈ فٹ ہونے ن اور کس جگہ پر نویں بیرنگ پیڈ لگے ہوئے ن اور پرانے بیرنگ پیڈ جیہڑے نا، او وی بیس وچ پے ہوئے ن، انہاں کی چائی کے اوپر آنسن۔ تے اچھو ہن جلنے آں بیس آلی سائیڈ اپر اور تساں کی قریب تو ویو دکھانے آں کس جگہ پر بیرنگ پیڈ فکس ہوئے ہوئے ن، کس جگہ پر جیک لگے ہوئے ن۔ جھولا بیس آلی سائیڈ اپر آئی گیا ہوا ہے اور اس سائیڈ اپر تساں کی دساں کہ جناب، اے تکو تساں بیرنگ پیڈ جیہڑا تبدیل ہویا ہوا ہے۔ نواں بیرنگ پیڈ جیہڑا اس جگہ پر ہویا چینج، اور ہن تساں کی اگلا بیرنگ پیڈ جیہڑا نا او دسنے آں۔ اے تکو۔ اے بیرنگ پیڈ جیہڑا پرانا کڈیا نے نا، اے او علاوہ ہے۔ اور اے جیہڑے بیرنگ پیڈ پے ہوئے نا، اے وی پرانے ن۔ اے جیہڑے پے ہوئے ن، اے وی پرانے ن۔ او جیہڑا کھلتے آ، او وی پرانا۔ اور اس سائیڈ پر تکو تساں، اے نویاں نی لک تساں تکنے پے۔ اے دیکھو۔ چار اس سائیڈ پر تبدیل ہوئے نے اور چار ہی پرلی سائیڈ پر تبدیل ہوئے نے۔ جس طرح اس سائیڈ پر پیا نا، اسے طرح پرلا بیم، کیونکہ ایتھوں جڑا نا یہ ہاف ہے بیم، اور اے اس سائیڈ نا اور اے پرلی سائیڈ نا۔ اور ہن اے جتنے بھی ہے نا پرانے، انہاں ساریاں کی باہر کڈسن اتھوں۔ اے جڑا اے بھی پیا ہوا ہے اور اے لے بھی، اے دیکھو سا۔ اس کی بڑا سپیشل جا ویو میں دسن لگے ہاں۔ جڑے بندے اتنی غور نال اور اتنا پیار دینے۔ اے دیکھو دوسری سائیڈ نو۔ اور اسے طرح تساں کی ہن پارلی سائیڈ دسنے آں۔ نیکسٹ جڑے دو نا، او اے دیکھن۔ اک پرلے بیم نا، اک ارلے بیم نا۔ بالکل تساں کی واضح جڑا فرق ہے نا، او نظر اچھنا پیا۔ اے جڑے نویں لگے ہوئے نے اور اے جتنے پرانے نا، اے دیکھو اوپر لکھے نے اسلام گڑھ، اسلام گڑھ، باقی کوڈ لکھے نے۔ اے جتنے بیرنگ پیڈ نا، اے سارے ہن پرانے چائی کے اوپر لے کے جاسن۔ اور اس تو اگلا جڑا ہے نا، او بھی میں تساں کی دسنا وا۔ اور اے جڑا تساں تکن لگے ہوئے نا، اے دوسرے کارنر پر میں آئی گیا ہن۔ اے تکو۔ اور ادھروں ہن باہر آلی سائیڈ پر آئی گئے ہاں۔ ادھر تکو جناب منگلا ڈیم نا ویو بھی، اور اس سائیڈ پر اسلام گڑھ سائیڈ، اور ادھروں جیک جڑے آئے ہوئے نا بیس وچ، اے دیکھو، اے ساریاں کیبلاں جڑیاں نا جیک نیاں، اے اس سائیڈ پر گئیاں، اس سائیڈ پر بھی جیک لگے نے اور پارلی سائیڈ پر بھی۔ رٹھوا ہریام برج نے بیرنگ پیڈ کس طرح تبدیل ہوئی رہے نے، اور جس لے نویں بیرنگ پیڈ جس جگہ پر لگے جانے، تساں کی کمپلیٹ ڈیٹیل دسن لگے ہیں۔ سامنے تساں تکن لگے ہو بیرنگ پیڈ تبدیل ہوئی گیا ہوا ہے، اور اسے طرح ون بائی ون کری کے جتنے بیرنگ پیڈ ہیں نا، وہ اس طرح تبدیل ہوئی رہے ہیں۔ تساں کی ساری ڈیٹیل جڑی ہے نا، وہ اگے جلی کے دسنے ہیں، اور جڑے پرانے بیرنگ پیڈ ہیں، وہ بھی تساں نال شیئر کرنے ہیں۔ اس طرح تکن لگے جھولا جڑا ہے نا، وہ کرین نی مدد نال اس جگہ پر آندا، اور جڑے پرانے بیرنگ پیڈ ہیں نا، انہاں کی ہن ٹاپ والی سائیڈ پر لے کے جائی رہے ہیں۔ اور تکو کتنا ہیوی پیڈ ہونا ہے، یہ کتنی مشکل نال جڑا نا اتھوں اس کی لوڈ کرسن۔ اور یہ حساب ہونا ہے انہاں کی آننے نا وی، اور اسے طرح انہاں کی کھڑنے۔ باقی یہ جتنے پے ہوئے نا، یہ سارے باہر کڈسن۔ اور اس سائیڈ پر جڑے نویں جس جگہ پر لگے نے، وہ ساری تساں جگہ بھی تکی ہے اور ڈیٹیل بھی تکی ہے۔ 83 کلو، 83 کلو۔ یہ ایک بیرنگ پیڈ ہے جڑا اس نا وزن ہے 83 kg ہے، 83 کلو اس نا وزن ہے۔ دیکھو، یعنی کہ 2 من تو اوپر ہے۔ کیا خیال ہے؟ 40 کلو نا من ہونا نا۔ یہ ہن بالکل کارنر وچ آئی گیا پھٹے نے۔ اس سائیڈ پر دوسرا جڑا نا، اس کی بھی لایا نے، ہن اس کی بھی اس سائیڈ پر آنسن۔ پہلا بیرنگ پیڈ جڑا ہے، وہ اس نے اندر لوڈ ہوئی گیا ہوا ہے، اور ہن دوسرا پیڈ جڑا نا، اس کی آنے لگے ہوئے اس نے اندر لوڈ کرنے واسطے۔ اور ہن تساں کی دسنے آں جناب، تکو اس سائیڈ پر جیک لگے۔ اساں کی دوسری سائیڈ دسی ہے، اس سائیڈ پر کمپلیٹ جیک لگے ہوئے ہیں اور انہاں بیماں کی کس طرح چانے ہیں، یہ سارا وزن اوپر ٹاپ اپر جانا ہوا ہے اور پھر مڑی کے دوسری سائیڈ پر بھی جیک لگنے ہیں اسے طرح اور پھر مڑی کے بیرنگ پیڈ جڑے نا وہ تبدیل ہونے ہیں۔ اے سامنے تساں تکنے لگے ہو بیرنگ پیڈ، اس طرح یہ سارے تبدیل ہوئے۔ اے ساری ڈیٹیل جناب میں تساں کی بالکل کلوز دسی ہے، کیونکہ تساں پتہ ہے کہ ہماری کوشش ہونی ہے کہ کوئی بھی کم ہونا ہوئے، او تساں کی کمپلیٹ ڈیٹیل نال دساں اور ٹاپ اپروں تساں ساری ڈیٹیل دسی ہے ایکسپینشن جوائنٹس نے بارے چ، اور بیرنگ پیڈ نی وی مکمل ڈیٹیل دسی ہے کہ دیکھو کس جگہ پر بیرنگ پیڈ لگے ہوئے ہن اور کس طرح پرانے فکس ہوئے ہن، نویں، اور تساں کی کمپلیٹ ڈیٹیل دسی ہے جناب اس ولاگ نے اندر ایکسپینشن جوائنٹس نے بارے چ وی اور بیرنگ پیڈ وی کس طرح نویں جڑے نا او فکس ہوئے ہن اور پرانے جڑے ہن اتھوں باہر کڈے ہن اور جیک کس جگہ پر لگے ہوئے ہن، اے ساری ڈیٹیل وی تساں کی میں خود آنی کے تلے دسی ہے۔ تکن لگے ہوسو کتنا زبردست ویو ہے۔ اور اس طرح ون بائی ون کری کے نا اے اگلے پر جاسن، اس طرح اس تو اگلے پر، اور اس طرح جناب اے سارے بیرنگ پیڈ جڑے نا او تبدیل کرسن۔ تلے آؤ۔ ہاں، سارے تلے آؤ۔ جڑے بیماں نے کارنر پر صرف سریا لگے سی نا، اور اس نے اندر کنکریٹ بھری سی، سامنے تساں کی نظر آئی رہی ہے نا، پوری جگہ بنتی ہوئی۔ یہ جگہ اگر اتھوں تکو تساں کولوں، اے تکن لگے ہو۔ بیم نے جڑے کارنر صرف سریا لگیا سی نا، انہاں نے اندر کنکریٹ نہیں سی بھری ہوئی۔ اے تکن لگے ہو جس کی انہاں کنکریٹ کری کے بھریا ہوا ہے۔ اے تکن لگے ہو کتنی ہائٹ ہے اور کتنی موٹائی ہے اس جگہ نی۔ اے بالکل کلوز تساں ویو تکنے پے ہو۔ اے سارے جڑے کارنر سن نا، انہاں شٹرنگ لائی کے تے بھرے سن، ساری ڈیٹیل انہاں نی تکی سی۔ آئے صبح صبح تے ایویں بدنی لگدے پے۔ عرفان صاحب۔ جی جی، کمنگ سر۔ جی جناب، کیسا لگا تساں کی؟ میں تے اے سوچن لگیا کہ بڑی ہمت ہے انہاں نی، یقین کرسو کہ جس طرح اے اتھا جائی کے کم کرنے ن، جس طرح جیک لانے ن، مڑی کے اس کی چانے ن، اور بیرنگ پیڈ اتنے ہیوی، اور سارا جتنا بھی کم ہے نا، کچھ جگہ پر تو بالکل ایسا جھکی کے جانا پینا، یعنی کہ کھڑا بھی نہیں بندہ ہوئی سکنا۔ اور اندر نی ساری صورتحال تکی ہے بہت قریب تو کہ کس جگہ پر بیرنگ پیڈ لگے ہوئے ہیں اور کس جگہ پر جیک لگے ہوئے ہیں۔ کیسی لگی یہ ساری اپڈیٹ اور کیسا ویو لگا تساں کی، اس بانا ہوئے۔ امید کرنا کہ تساں کی اے ساری اپڈیٹ جڑی ہے نا، وہ پسند آئی ہوسی اور تساں کی کمپلیٹ جڑی ہے نا، وہ ڈیٹیل دسی ہے کس طرح بیرنگ پیڈ تبدیل ہونے انہاں نا، کس جگہ پر انہاں نا فنکشن ہونا ہے اور کس طرح اس نے پر اتنا سارا وزن ہونا ہے بیماں نا۔ چار بیرنگ پیڈ جڑے ہیں، ایک سائیڈ اپروں تبدیل کیتے نے اور چار جڑے ہیں، وہ دوسری سائیڈ اپروں۔ بیس آلی سائیڈ اپروں سارا سامان جھولے نے اندر رکھی چھوڑیا ہوا ہے۔ جس طرح اساں تکیا کہ اس نے اندر بیرنگ پیڈ بھی اور پرانے اور اس تو بعد جتنا بھی سامان ہے سی نا بیس آلی سائیڈ پر، وہ اس جگہ پر رکھیا۔ ہن جھولا جڑا نا اس کی ٹاپ اپر لئی آئے اور سارا سامان اتھوں خالی کرسن۔ بیس آلی سائیڈ اپر تساں کی پرانے بیرنگ پیڈ دسے سن، ہن ٹاپ اپر آئی گئے اور سارا سامان جڑا نا وہ اس جگہ پر کڈن لگے ہوئے ہیں، دیکھنے پہ۔ جی ویورز، کیسی لگی تساں کی اج نی تازہ ترین اپڈیٹ؟ میں کوشش کیتی ہے کہ جتنی ڈیٹیل جیڑی دسی سکنا سا، او تساں نال شیئر کیتی ہے۔ کس جگہ پر بیرنگ پیڈ جیڑے ن او فکس ہو رہے ن، تساں ہر چیز تکی ہے، اور پرانے بیرنگ پیڈ اتھوں جیڑے ن او کڈھے ن اور نویں اس جگہ پر لگے ہوئے ن، اور جیک جیڑے ن او کس طرح اس نے اپر لگنے ن اور ہائیڈرولک طریقے نال انہاں کی چانے ن، اور پھر اس طرح ون بائی ون کری کے نا جتنے بیرنگ پیڈ انہاں تبدیل کرنے ن او سارے مکمل کرسن۔ یہ بڑا سپیشل جا ولاگ سی، اور بیس آلی سائیڈ پر گرمی نی جیڑی شدت ہے نا، ٹاپ اپر تے پھر تھوڑا جا موسم اوپن ہے نا، لیکن بیس آلی سائیڈ اپر یقین کرو شدید ترین حبس ہے، اور بیس وچ پانی ہے جس طرح کہ تساں پتہ، اور مہاڑی یقین کرو تھوڑی دیر چ بس ہوئی گیا، لیکن انہاں نی ورکراں نی ہمت ہے، اور داد دینے آں انہاں نی ہمت کی کہ یقین کرسو کہ اس طرح اتھے محنت نال کم کرنے ن اور اتنے گھنٹے کنٹینیو انہاں نی ورکنگ ہونی ہے، اور اتنا ہیوی کم اور اتنی مشکل جگہ چ کس طرح پرانے بیرنگ پیڈ جیڑے او کڈنے ن اور مڑی کے نویں لانے ن، کس طرح جیک نال جناب اے پورے بیم جیڑے چانے ن۔ اللہ تعالیٰ نی ذات ساریاں کی سلامت رکھے۔ تے اس ولاگ کی ہن اتھی اینڈ کرنے آں۔ تساں کی یہ کیسا لگا ولاگ، تساں لازمی بانا ہوئے۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ہن اس ولاگ وچوں اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔